ኣብዚ ኣውፅኢና ነርና ሓደ ግዜ ናይ ኪትካት ማለት እዩ ዘየድሊ ዘረባታት ተዛሪቡ ስለዚ ንዓ ቁሩብ ኣነ እውን ኩሉ ግዜ ደቂ ኣንስትዮ ኤርትራውያን ክነኽብር ኣለና ማለት ደቂ ኣንስትዮ ናቱ ዘይኽብር ሕብረተሰብ ዝሞተ ሕብረተሰብ እዩ ይብል ማለት እዩ። ምክንያቱ ዋላ ሓንቲ ወይ ዘይገለፅኮስ በራዩ ናይ ህግደፍ ገለመለ ገለ ነዲኻ ማለት እዩ። እዚታት እውን ይጠቕሶ ነይረ ብሉ ብሞራል ብገለ ብኢቲክስ ብገለ ብሉ ኢና ፌል ንገብር ዘለና እዚታት ይጥቀሱ ሞ ደስ ዘይበለኒ ነገር ነይሩ እንደገና ኣብኡ ክመፅእ ዝምልስ ዝገበረኒ ጉዳይ ከም ሽምግልና ኣብቲ ናይ መረብ ዝነበረ መረብ ቲቭን ናይ ህድርን ናይ ዋርሳ ሜይቢ ናቱ ተኸታተልትን እያ ትምልከት ዛርእስቲ ሜይቢ ዝያደ ሶም ስለዝፈልጥዋ ምምልላስ ነይሩ ኣብ መንጎ ክልተ ወገናት ደስ ዘይብሎ ነቲ ህዝቢ ኣነ እውን ኣብኡ ምምላስ ፅቡቅ ኣይኮኑን ገለ ዝብል ነይሩኒ ሓሳብ ዳስዋይ ሶምን ዳሓሊእትው 8-7 ወርሒ ድዮም ገለ እዮም ፀኒሖም ድሓር ከዓ እንደገና ተባሪዑ እቲ ጉዳይ መሊሶምሉ በብወገኖም ዘየድሊ ዘረባታት ብክልቲ እዩ ኣየድልን እዩ ኒወይ ንሓደ ንሓደ ክንከላኸል ወይ ንሓደ ክንዘሪ ይኮና ምስኢና ግን ዝተረኣየኒ ነገር ኣሎ ዳንጀርነቱ ከዓ ንስኻ ክትርድኦ ከም ሰብ ድሕሪኡ ዘጋጠመ ኩነታት ከዓ ሎ ልክ ከምዝናትካ ዓይነት ዘረባ ስለዚ ብጣዕሚ ዝሕዝን ኣይንፅበይን እኳ ይብልኒ እየ ምክንያቱ ኣብቲ ንሕና ንመፅእ ከለና እውን ድሓር ትንክፍ ከብሎ እዩ እቲ ብሪጅ ንምፍጣር እቲ ኤርትራ ወስ እዩ ኣብ ፍልሊ ዓመታት ይነብር ኣሎ እሞ ፖለቲካ ሓሳቡ ገለ ብዘይገድስ ተቀራሪብካ ገለ ይሂን ምሂን ምባል በዓላት ካብ ሓንሳብ ምክባር ናይ ሓንቲ ኤርትራ ኢና ከዓ ኩላትና ንዛርብ ማለት እዩ በብ ናትና ዝመስለና በብ ታሽሙና ግን ንሓንቲ ሃገር ይፍኒሃ ያ ይኹን ዳ እምበር ገሊኦም ከም ኣልትራናሽናሊስት ኮይኖም ከጓንዩ ከዓ ገሊኦም ገለ ብዙሕ ቻለንጅ እዩ ነሩ ብዙሕ ተሰኪመ ዝኮድ ኩሉ ከዓ ምክንያቱ እቲ ብሪጅ ክህነፅ ኣሎ ኢልካ ገለ በብወገና ከም ኣክቲቪስት ኣብ ሜድያ ገለ ንዛረበሉ ነርና ኣነ ከዓ ብተደጋጋሚ ኣብቲ መረብ ውን ከም ወዲ ገዛ ኣብ ከክልተሰሙን ገለመለ እዮም ምክንያቱ መብዛሕትኦም ናይ ህግደፍ ናይ ገለመለ ታሽሙ ርእቶታት ዘለዎም እዩ ማለት ትናትና ርእቶ ከዓ ክሰምዕዎ መታን እንዳ ህግደፍ እዩ ኣይትክዶ ገለመለ እውን ከምኡ ዓይነት ዘረባታት ነይሩ መጀመርያ ኣብቲ ምስ ዓደሙን እዩ ግን ህግደፍ ይኹን ገለ ይኹን ንሱ ይኮኑን ንሶም ኤርትራውያን ድዮም ኣይኮኑን ኤርትራውያን እዮም ኣርእስትና ንኤርትራ ድዩ ዝምልከት እወ ማፊ ምሽክል ኢለየ ዝኸይድ ማለት እዩ ኤርትራ ብማዕረ እዩ ዝርአን ከዓት ሜድያታት ንሶም ነንባዕሎም ዝበሃሉ ግን ደስ ዝብል ኣይኮኑ ሓደ ናይ ሓደ ይትኽል ሓደ ናይ ሓደ ብኮ ሓደ ናይ ሓደ ክራክ ገለመታት እቲ ዓንቶ ይጠቕሶ ነበርኩም እትሕሳድ ገለመታት ናምበርስ ኮይና በቅዕ ቪው ገለመለ ቁፅሪ ኮይና ተሪፍና ማለት እዩ ሕጂ እዚታት እውን ኣሎ መንጎ ድሓር ክትንግፎ እዩ ከምዚ ዓይነት ነይሩ ሞ ኣብኡ ዝያዳ ተኣሽሙ ነይሩ እምበር እሱ እውን ብዙሕ ዘየድሊ ዘረባታት እውን ነይሩ እዩ ባዕሉ እውን ኣብ መጠረሻ ዝተዛረቦ ነገር ኣሎ ኣነ ንባዕለ እዚ ብዙሕ ዓብዪ ጉዳይ ወይ ዘሻቅል ገለ ስለወይ ንዑ ብዙሕ ግምት ሂበ ገለ ኣይኮነን ማለት እዩ ግን እቲ ዘለኒ እቲ ህዝቢ ከዓ ስመይ ኣብ ሰለስተ ሜድያ ስለዝጠቀስዎ ዓቡዳ ማለት ፈቲኑ ነይሩ ክሽንግል ገለ ኢሎም ብሕማቅ ኣይኩዑም ጠቂሶምኒ ግን ነይሩ ዓብዱ ከዓ ነይሩ ዓቡድ ከዓ ነይሩ ወይ ገለ ኢሎም ይጠቅሱኒ ነይሮም ማለት እዩ ክልተ ሰለስተ ሜድያ እቲም ርእታሽሙ ዝመለሱሉ ማለት እዩ ከምዚ ፈቲና ነርና ዕርቂ ገለሲ ዓብዱ እውን ነይሩ ገለ ሕውስ ኣቢሎሞ ነይሮም ስኒ ኣብ ክልተ ሞ ክዛረብ እውን ይሓስብ ነይረ ኣብ መንጎ ከዓ ባዕሉ
يعني زي جهاد قلم زبل يعني نتابع نستيتي قلبيم لهم بعلهم كنت سمع أمه تغوري تامت يا بسولو ميديا يعني راتا قدي كلمة هاشم مقبلة مبري هنا من تام سوات أنا أريد يعني رلمنتاي عقب زبل على فيسبوك تغرات مالتي كن أب زقات أمتي أب سولو ميديا يوتي انترمينيرو دحريو اي ثينك تو جود داي مس فلات نتا ناي حد نتنا ناي حد ميد يغرتا ايلو اوري تواي كابتا انا يوتيوب يلومني لا تنساون لطيفاتو نيرا ثانك يو بمغرات كان تو جود داي مرداها امزا عين الزرواتات اب ابي ميديا نايرا ترون ميدا ايدل نيرو طاقه تبل نيرو كاغل زبلون ريتاتات نيرو ناري غرهنت هون غلاي استبهلن هون بزغونه توريتا تصبغ نغري معناتي ساوند يغني الليلة توغل توريتا ثلاث توريتا ناتو نبينو ابيلي معناتي سولومون يل دمسي سندا تزاربه تن نيشتيا فوريس كوريس تن امطرش تزاربو نانا ونزتن كبزرا بزعبا ميليتري قطري ولا بزعبا غلزبي ماشي ديشت مينيتي نيرو جن تنقندي زحماني زسكفاني مستناتو باريات مستدحر تشالنج كنغورو مينالكا بز تنقال عينت تبرج الفطره ندابلنا غله غله سيركوليت زغبر ابزي هاغري زبن تواريدو يوندي شبي زي شنو زي غله مده ما عتيت يعني بكل تغطيتو سب مالتي ويلكا متسلام قال حسدنا هيترس على لوزرس قال مال بزح بزح يعني زي تبع لنا قال يلا اذا مقواح زي طب نقدر ترقيب حدنا سبكم تفلتوا قريبك قال بزح حلو لو قلت هاتي نيرو كلهم اكتيفيستات كلهم ابز ميدا زين قصاصو بزح كامبين نيرو مالتي معناته تير تراونت تزلو قال كاين قرار بزح شرحي ورحنيري وش طلع بحق قليهم كي تردوهم يدهم يحبو سنيرو نحادن نحادن مدخام قليل مثال تناير ترابان تساقم قليل تات السوهن لأنه معلوم تساقم فترة لهم نيرو لحر معلتي anyway ناو آخن كايدنا نابتا قرر زبالكو دهريو تا حساب كن زارة بلعينا معلتي كلهم دك ايوتا دراغوت رو دلوب اقول قولنا دم دوه دي من ان بقعتي اقول لهم عالم دك ايك زارو معلتي ግን ሃንቲ ባፍለካ ከመፍረን ታይም ሰርኩ መስልካ ነታ ናይቲ ሓደ ናይቲ ጃድ ብጥሜ ደቁ ኣብ ግብፂ ከብዶም ዝሓክሎ ኣለዉ ንዕኦም ምፅጋ መሓሾ ብዝኾነ እሱ እንታይ እዩ ዝብል እዚ ጃሃድ ገለ መለይ ዝብል ሓንቲ ካፍትና يعني سلفا سيطاء قلمتات يعني زي قبع هذي رتراون هذي رتراون سو يعني بزح كنميون البروغرامات نيروني بأربع سلسة غفا زواتة تتعجبتات قلمة تخلم عراريز قبع تحد حدا ومكببار نايدا كانشتيو زقبر زلفاتات قلمتات تناي بيزنس ناي كالو بزح أرستي ناتي ناي ريليشنشيب زنبرون ناي همانو تاو تاقم قيلة خي ترفة كل حواويسنا بزح أرستات مالتي أكتوالي بري ركر لايف مينيرسو قرمان قدنا مخنياتو بحنساب تقوم توصل زي تخيلة فيسبوك بري ركر غير كها لايف سبدا مالتي تي ستريم يار بخمو وراري تصوم عبتناي مرب ناتي زخونة information تاكم زوالكم مو تنائي مرب دياب زخونة ميديا ناتي public هزبي تاكم زوالكم مو ناتساهم سلزو بلوم وراري تون قلمة تات بزي غيلة تاتو فيهم كاكم تزم سلوم تنائي مترش اخفال قلن زونة personal قلة سلزنة بلا خوم تات هيت تغريبا ملي يعني ناتي قد دايكوانا نغالت فيسبوك زبلا ينزو قطاترو
كاو سرفا جن نسم سيدي غا فيسبوك اب غلا كوميتي نايت ميديا تاع سرا كاو غيوم لا تعطي فهم قال لي زغربو سو زون ولا حنت زغم يقول لنا مالتي علامه نتزوي غلا ساب زغنه كومنتات بزح هاي نزارينا مالتي لذي تبع اليوتيوب توي تبع الشانل يدمسس وي يلطف وي بوست يغبر ناتو غداي مالتي الى يامن مالتي بزهونه هما عينت زرباتات نيرو ابو استزارو كو نيرو مخبر دكنش تغلد حجي تتون ناتو دسايبلن مالتي مخنياتو قطاب كنياها أبتا ذهروا استوسن جزها هو معينة حرقة جهاد جزء بالقلب برين وجه زخن العمتات بزح شجر زلهم تجمعتنا أمروا لي هاتوا له ولا ما أعرف بزح تعشوا مزجبرو دارجا خيد كخيد كستارجت نات كخم حدا وسيد كخم حدا سن حساب مقتالنا أبتا شو من زقرم مالتي هذه في واتساب كتحلف صلات وقال مخاب عزيو حماقك تعتلا دا تصرف كان دا رقص كان دا سقع معرز خنكر حنتسي حنت خابتن استطعوا ملاقالات الساعة مالتي زي جهاد قل ما لي زبب لحرك في التنين دقنا بحان ساب صرحنا برو سواتي جانب ديبلي ابزي قداي خزارج دلهو نعايون زقا تمني نقرالو سو دس زي بولو منالبات سوها كلير كخون مثلا انا تسو بناتو قنكا خمتنا تزمو سلح حساب زقرارو باي دياتات اللو بزح زقر مالاتيو كمزي فلاتو خوينو قلو خوينو بزح سمعو نقرال لني بعلون زي بولو دحر مالاتيو نقرأ كمين جزيتاتيو involve زقابران مخنيات اللغان شما قلت ليرا so تقول داين تايو ناي مربن ناي قبلن ناي سو مالاتيو زخوانا مساحاب تفاتيرو تفنشينو مالاتيو تناتي قل ازول جزيتات اي ملكتننيو دهريو مبار حادنة حافتنا مالاتيو فمزيا اللامو صلاعت اللونا نحنا سيها قراويان ميداتات وعيدنا اندابلنا يلنا نداولنا سي كمزا عينت مفنجال كمزا عينت بأس سي حماق يو ميدات النمالات نعبت عن توم ميداتات قد مدخم فاميلي يزغروا من كلهم مالات يما خروم قل نزرار قل شاع نطلمهم قل شاع قل عبتا نرخ باقي زي خمزة دينا لنا مبزع بارست قليلهم قليهم زبول النمالات يو جيتي حلف النت تجلس لسمع كاتي هزبي قال شعب سلمنا قال سوي لنا قال يلوم عبدو قال سلزبلو تصحفوا يسدوا لي قال متى سيرس كوينو انا غا تصقاقي مي مالز كل جيز سيرس هزبي قال دسكابلو نحنا غا متاع منا عيدنا حدا حدا نبل مالتي وخومي تسبز غلطنا ميديا تغاب شدشت ميديا قال مالتي أبناء تاميديا ونكينا نيرنا سويزون سويزون الراخي بلنا ساقوان استيتي آي بلو نيري ونكوغان استيتي آي مونغو همسي وتتابع اللواء دكان استيونا قلة امباور تنقبرنا لنا قلة قلة أميديا ساتراي حالق مزغت ساون خالق تسحب تنناتن تمكرو ولا قلة تاتكومو غيرنسي تصبق يو زبل ريوتو نيرنا نمالت قدمنا بها مخادي ساون دليت نيرو مالتي حدا جيزي تزمت قال زبل كوم عينت يسمع نيرو ولا حنتي استعام خدمتي لنا نفالت نيرنا قل بخومو قاط امي خومو يبلو نيرو مالتي نزول دي تتابع مع اللو عدك نشتو قال زبل بخومو يتليل انا مالتي دحري ابتقابو خيدنا نهزب قال حدا جيزي تزقرم لما جمع رقم ستيتي يعني راسا انترفيز قررت اللي تاشا عاقها شعوتي تنشنز نبرا اللي جيزيتي نحنا ويو تبريجي لنا قدر لك
دحان حواتينا أبززغ النايم على التقوسقاس سحاد النت تجلسي بوتر يعني رأيو بمنزل الاف بجلس مت في التحيل نكرر بزبل يعني راجع عندنا تي غزال الصراحة لا سب دبيتو إيمان مسليو هقدر فيهم قليهم ما جدن كومو عينة دبلوماسية قرار بخيل الله غير ترابيع يعني. نعم غير ترابيع زبل يحاسباتي نرني أفتح ميديا خا ريفلكتي قبرني رم على تي تأديات أتمنى شعو يعني لمن قستنا من تاي أيبلكم ولا قليلو نين دا قنانو لا لا مش لكم مو قليل إنه مالت أبتها مجمرة مالت زي رسع يقول حنت تصبون لقى تسعينات توسي نغفيت أطري أقومكم لمن قستي قليلو تكريمة سينانو أجي خمجي تاة تشالنج قليلو بزي قليوم قل كان يقولو قل زغل تتصاير كا بزحات كاستو غير له مغنياتو تقاومو يبهال كله قلب بزح حما سم ريبيتيشن ناتهم خمزة هجين ريوم زلنا مالتي شايتن قليان قليان مني تحي مني حمو هيدفلتني خا مني هقراو مني انتاي ده قليو بهلخ قليو بقلا قلا بزح يتنا يا رترا وانسا قماتي عن زلنا زغونة إذا تاتا بمكرر رابطي حسابنا إيرتراويان قلي لطاولة في التحمخان بوليتيكا سبك سحاحب يبولون إلي زامن أنا من السحاوة يبولي كومو غيرنا خريو لنا كم حد فلسفنا خلطة عداتو لنا زبل قمتات يزبو سبس أبقالي غان أي تاريخ أرستو أي بوليتيكا قل إذا مشدو لي بكم زي عبدو تصويعنا بكم زي قلتسالنا قل يبولي بوهم غانه ما تصلو غيزه لمو حجي و غيزه بزنه برلو مالت نا يو يان نيرو غلطات بزو تصغمات بزي زما صيت ليلى مالت يو دحريو يعني فلطا مالت نعايقه تي صرفي زيد اللي ابالتو كان عامتات بحساب زنه برو سبات يوم مو بوهم يت ليلى انا دحريو يعني خمزي على الليلوم بفاميلي خاص لزريوم كم زبركم نقولهم ميدياتات بمعري زريوم السوم قن حدنا حدا نبتدي تغير حدنا حدا نقع حدنا حدا قلة ده حركة زار ولا which is avoid كتجاوروز لكم على تيتا ميدياتات بار كم زيادة تاريخ الله عبد ما إيش رأيك كن قرار ما موي كن حركم تبلني زيتاتهم تقصوني روما لتدات شوي تسبت أنا تي سمة زلو زبل ريتاتهم نير خاب هزبي صون أنت ناي سلست ميديا أورينس يمزملك مالتي زي سمو أنا تي حساب سمع متى وأنا تو سمع الدقاق مسمي عمر فتينو نيركو بعلو تحد أبيلون برجلن بر حداتي نيرو حداتي عبدون فتينو نيرو قلنا يكون أنا قل زبل الدقاق نيرو تميديا تات قبل من قد ايه تفضلتوا مالك تي reasons ليريو هراي تصبو غيدا مسكو بلا المزارب ايش رايك قال قال تقول دايت نقرني تاين تاين بزح جيت بزح تاشم يكون انساك لا يهلق قال شغل شغل قال زي بلن قال بتاتي فيكم زبولنا بزح مستير بزح تاشم زلو يكون زس قليل يوم غنياتو سنتريول لهم حدن حدا اتاك قبر حدن حدا قال كنيش قراتي زلمو سوم كفكارا ربو يزبا وحاحتكم زغونة تساقب انت اللي يزبا بموال احنا من ده سايبا لان انتي قوم عينة مفل الال نزاربو نمعبد تاكني شعر اب ناتوز نبري اب سعودية كويني تزبرو ولا باكستيجون كنيجي زي نراها بميرنا هنا قد بمئتابنا سلامتا قدمتات ليلة ونقومي مجمّر يا مستوعنا مالتي مرب دويلو قدمتات نقبل الكاش وعوم تلالينا مالتي جي قول ناب كل تيوم يتي ناتوم يا نايميني ميديا ناينتاي ازتات انا زفلتا نقريو لينك يعني قرفو قلي دي ناتهم بك اجي قبل لحن غريتا انت يدسو قد يدس بل بزح اي تررن مترار قرب بنتا شمو نيرو بكيت كات وغن المهم نهريو بناتاتو مسرا خلاص سوا خاب وسنكم ناتكا سب اودينس اللي زلكا سب بيكا سب ميديا اللي زلكا يو حد يبزحو
صغار غمزيتات يحسب يقول سنه خلاص قداي خاب زي سنه تسساقن كنطفي يقول كان قاعد في الزبي يدون مغيره سامع للابات قدام دهريو اتاك تجاميرهم فهم كم سبيري مالتي ابزي اذا ساي بدلن مجمريا بنيو بكتكات يجمر ابزي استراي شعون لزاريو يجي شو صغيرنا من البات لا يفرق عنا يقول سلس فالتو سلس تترارفو كم زيتات نريخ لنا خان احنا ما يقدني صح مبال جلسي الدنيا هذا نحن هذا مصغبر شيء وهلنا مسلس غل يعني دسا يبلن سو نعون دويل له مالتي من تاي خمسة أب ميدا وتيقا إيه يعني كوفيلات شيءين ده مدادك كسر شيءين وأنا استيت زيد اللي يعني عبيتي عبيز سبزنا قليلة أتاك دويل له حتى خابز يحسون أي فتوان دسا يقولون قال أكها خيرني مكة قلت تداري بيشو صراحة دسا يقولون أو مخبر دهريون كاسيت على لودو فيديو لودو قال شعو تقولاتات دسا يقولون أنا صراحة ساون لحن أي تمرس وصوبر لنا تتصقع حزب لسه خلاص أيتمر لسيلون أناون تزاري ويمي حرايلون قال ما كم صنيهم يوم شو من تورهني شو عتور صنيهم دهريو خان ده أنا خال أي أتاك تجميرو مالتي بخلت وجن مالتي بخلت ميديا مالتي انتاي تباهيلون انتاي قال شو يكون إن زقدس هين فلترينا سمنا نوعلو فعلتو قل تسنى مقبرة بيلون أتنا شو تناتي حتى مالتي تاهم كنت مروت ليلي نزي جنريشن بروتكتيف كتخوني زقبا كهم هادير تراوي الخمزة عينة سنستيف نقلات مالت سبيشال هو ما قمتا مجمل هذا الأسكو أنا أتحاد استيب نتحت ندانك والكل لنا نخيد مالي تخل بجيز تكور فالي شنا حادي حورت سبن تاي حادي غاوي يتيكس سنة مقبار مكبه باري يعني. زيتات جيجا يو زيتات جهاد زي جهاد كا قال مزح تزاريو كا يعني زيد اللي زرغتات جينا شاع حديفة سم مدي سم حد ود قباي ود قباي بالحد قال خمزي بالسا قالت زيتات صباي كونا لنا يوم المهم جي قدمت اتاك متاهم تفتينو نيرو شم قلنا يوم تغش يبلني دهرينا باتاكم ياتو تغش يبلني بغا ما يحجان هذي حويسة والناتي زقات أمنني يرسول بزح فاول سرح له بفلات اللي بزي فلات بزح فاولات سرحه حال خاوه مالتسي زيا كله تغليلات كله تصلقها تهشمو تصبت حماغي بزح تتون كمان سي بحماغي خاوتي لك فهمتي جيت حتى تخبرك اخي لي زكم زعينه زروتات مالتي يرتراوي يرتراوس اللي مغبر يخبري حد انت يامني حد ادام كوار الى كان لا غسغسكا ابت غسغاسون حساب اقدفتون حساب تقام ايتون حساب من حدث نكف حساب ايو تما ظلمت كل انا ولا ريو كله قل سنات كا غداي قل كم ايديا زي امنر لي اندابلكا نصل ابيل كان حد كندي شبك سيرك مالتي ده كان يشتغل عندي خسيرك اليوم انت انا بمسلم دي انت بخالد انت بخالد استبلا شو مينتالي تتراي ما يبي حسك تعرف كاتهم ويتعياتوني كل يوم سو ريا كابينا بيوريدك زغلو صقمنا امتاي كل جزء متنخال كل جزء بعيني نيجاتيف نيجرات ريان تونغا يفيل سام تايمز سفه زبل خطري لك انا قرات نزي بدل لك انا زي منم زي بلك تتناخل تحمي تتبل لا تكون كا يعني وش تهم تفلت ماشي كان حدا حدا مزرره ثم يكون المنت كم حدا اب ميدي اوتليت مت كلير كلين ريكورد كله لو زيو
دحري ومن مستموت قاله من جهاد من قاله شحام قتالي قاله ماله يقولون له بزيبو مالتي لقنا فموخ نبل ونبها هل نوريو زي حبيفة أولي أخسرها أخسراتك صنيح القاها بسلفات شيطات النابر يعني نتاقو على أبوات التنقرا منيو قاله مل واي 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 انتهتك من تاي مو ادمناتك يا اخي تاي من الجنريشن تاي ميركا نتيانغ سمع كان غرشو ابسولو ميديا سنتاي ميركا ناتين سد حاني تو اوريتو الى تن ترحس سوري وني لو صبو غبر غير اتا غيز سكندي سب شوكو ني غوني يعني همز عين الزرباتات ريتراو ميديا سن مغبار كن ما هاهر كن شير كن غبر ايدياتات زغبان همز عين ميديا همزة عينة رشح زي ربا تزارو شي عندك أنا قطري نحنا وانت ملكتي يعني هنا قطري ميليتاري قطري يبلنا أنا بيلترا زي قل قل دو قل متات قل قل بزي حلو لو زبني رقا يعني سو يو أنا لس إريتريان يعني كتقورنا لي لها أبحان تدغي نعوم تمالي بحان سابني رقا قل بلا إريترا غينا وحقرا غينا تقول مني رقا نقل يوم أسقير كام نقل يوم تقامتي كدعاتي الكام أبو متيها كتلقس لزدي لها من قصة قلمة تات تقالي سكا مالي تاي كون انتاي مالي بزي تاتي كون دحري زمال سوى النازل انتاي مالي انتاي امتو كلهم هقري لهم مسكندي تباتي خايا سب سقا حجاها هما ايدي مالو كلهم بزعبا إرترا يمزارو زلو إرترا يتنكو فيهم زلو زلو هم تسألما قلت تسألي خايل كاغ رح انتخا قلت عم تفعلوا تو قال اي دونت كير انا ولا بخره تقاتلوا اي دونت كير انا كم قله سب مالتي بزحت بها لكم مالتي سب اذن صغير كر مالتي اما ازرباتات كلتيهم كلهم ثلاثتهم انت هاي ميركم وانا هبرت ناتين هذا انا حد يقبل حد يدقف حد قلمتات بزحي قالوا له سب سم قراري تو عمر بيو تصوين ولا حنتي ولا بت مجمران متص خلنا ناتي تاشو سكسس غير ديساي بلوكم نير مزات يعني مسلم صقم لك ما ديتي كم زي اقابر لك وي قال حمامات قالوا نحنا كوزين فلتو بزو قال لي بقر هنا تي صغير قال لي 100 حساب ندا غبري صغير يعني من ابي خون من ابو سلطان يمتص من المحاضر من قال وكالكوليشن كاز نبر نبعل هنا البرد زي فلت زي طبيب يسوي يعني فابزو وتي سفح بسفي عدي بسفي على من دالو بزح حاسب زقبو تركه مرك ادميه تفوال سيزي زيو على زبلني سكفني ده سايب لنا جزام سرقوك ومن اللي سيا جبر مرسي زي ما اللي تزلني وقال انتي تبعهلكم انتي نيركم بحن ساب نوركم سواس لزغنكم من يقنع من انتي قال ملا ففر لا يكين يعني هاي فلتكم لين كلهم ابز ميديا تاتي ما نفعت حد ان حد خزر قال ملا يكم قل كم حوار كم يرتراويا نقول لهم يخبركم يبلوكم فهمت فلتا زنبرة هنا تات قال الخبرة هاي يعني حاجة زي ما تقول أنت هاتقول أنا قالت أوكريت شيء أو تصوع لنا نعبد ولا يلم تلبنا إزبي أوكي لنا هنا إجينا حاجة تشالنج كخبره قال قال إن دابل كاي كونني يعني ما لسي بس حسب يزسم بدار إن ما لسي بس حينة تسيب يزول بعلمك بس حينة تقيفتش يزول بعلم إذا صغير كان شغل كلمة بعد قلمة هات نير يعني شال إنك نقول قلمة هات أنا سي ولا تملس ذهب كم نعوم كابي تفريكشن ولا دائما رتراوي أنك أنت تصححيبه وهي قلت خم قلت ردي وقال لكم تحل في هذا الجبا حنساب نايت تسقي حنساب نايت تسقي حنساب هاي دليلني
نمنتاي خمزي الكا تبايلو كدعات فدي عمز نبرو انت بجنزب انت بالبوليتيكا انت رح انت نيروم مش منقصة قلمني انا مسر بقرهن نتري ولا عندي نحل قاشا بخور يتسوي عم كان عائل كا شو عسي بتاشم يتسوي عنا تسوي عبزح ميديات هات بتقلب يعني زي تفلت انا قاب زي تقول ابان متى رتراوي عن قاب تسوي على قصة خيط حاسة وفي خيط سقيم هذا وشلة رخيبة مكررة ناتي عجينة ثلاث سنين سلزنا برا ده تتجاكم كغير مكابج كان سن لا جور كي صغير أبزو فاميلي كل عندك أنشتين يعني أنا إذا بتعطس حين قال أنت هاللي أنت جيشة بعلن أنت هاللي قل تراديشنال تعشم يعني سواي غاز بعدين ما علم قال ما لنا ناتن ما هين وشيدة قال ما ترى I try to be respectful as I can مالت مثلا مش كلهم قال شاح نوبه بوتا خون كله بيكنيك ويقال مور كنتي سويتي حفتي قال بحنسة مازر قال كانسل كلا مثلا بتكندي كانسل هنا خمو ما يعني وا كدي عمز نبر ماني خدين صراحة حما كايش قبعني رقم كم طبيعي أمرته زي بك نعم نعم كما عرفتي نحادي خمقانا نحادي أغريبكا بيلكا قلو بعلم ملحس لهم غزاروي خيوم تايز أقمان الريمو أي خواه ودي ساهوي بالحنساب قريب نقوانا تناي تقراوي منها تولو أكتيفست هذه تقراي استقرينيا زبن نبري أقدمو يعني احترام تزي هالوشي أنا نخبري لنبر ترن أوف كويلي بس ياسل الناو وا تقاقي لهم تزقبر كاننا نسوم سقيقاني كنا عايقولن سواء حالة تأكين قل ملقي تردي عطيع عبد حوي أي تحزن اللي يعني نعاقي متنينيو قل بخمزان بخمزان يعني ما ملحس أفي عنكف قليلو أما عراري وايسو مالت رددعنا بهالنا سي ترددعنا كتاتلكا ابزميديا تاع قال مال قليلو تمتو غيرو قال غير بسلام طبو يزارو من يرتوج انا ازو ابزميديا و نريكا كتاتلكا ما يبسون كابتن عدمتون حادثو كخب زبهال ودي تسمو زيا حماتك مالت نعاون بويت تاشمو تاشمو هون كمالت لمن تاي خمزي قراري چا ماوچ امو يوچو نا حزب باب انا زارا بابليك يا من يكدع لمن تاي نتعاوا نحنا بوزيتيف اندا مصانا ات الترا ناشناليست كا كخوم دلهان بنيجاتيف تمت يغمين لنا لا مو سبعما ان شاء الله علينا جات اتقم زين فلتا زلنا مالت زين صراحة جو جو يلوكا تاتيكا أنا هاي قد فوني تقيت إيمي خان شعو الريمو أي تود داتا قد دهري تيوم تساقامات اللوم ديوم مساخة قد دي ما عارف قلت نعم الكتلين كوريتوم كوريتوم قاوت يما مليسو قجو جو تفريكشن تفاتيرو نيرو قلق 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 غيلو غيلو أبصرفهم قلق ناتي هم مالت يا راسات شو قد دايمين نعم الكتلين نزي يقول انت ايتيك سابين له المتصرف بقلدي اما انزرا بسلفات النابر يبهلد قفف في زمان والستيت قفف في زبلة خمزة عين الزروات مهابيدا ريسكي يعني صحة زكاة الزروة كويس ودي تزيلو عن ايرو قلنا اي مدى فركان يركا أنت إذا متخانت مزيا إرتراوي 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 أو إرتراوي تراي أم بس أزغون أو صراحة كنت زي أزغون إسبانيش وي مكسيكو وي قدر إنجليزي زي كلكم تصفافو عيزوهن إزوزو عيزوهن والي خون سويت زيتات كم أبنى التقصد صنع خوزن ودزن
بزخون زي ما السل ناتكا قداي فاول سرح خايو هذا جزء بعد يعني زي كده من هناك فاترس بحال ودخا أبتاع سولو ميديا مسرعي إني أخي قلتيفكا بجهز ودن سألنا إلو من ناي سودان كنت هات مسوقاتنا سوها كمتا ناتكم مالت لا هيك ده في يوم قلنا أينو فلتي قل تا ناتي زقمتكو أجندا سيبع لي خسور إلو ترولس خسور إلو تا مكرر أمبر كمين إراتا سوها زي قلنا مالت قل كتعين زبل اللي سلي غرتاي لو تودي اصحاح ماتك دهرينا افابرس اب سولو ميديا يراخيبون سولو ميديا طوالي ديري حالو كمزيد هاشم اللو بس حاد هاشم دي قلز بحال بلندن زلو قلتيهم قليلو اوكي اليوم ده انت اجي من ما خراخ بكالني سولو اراخيبون مستود لدينا كان انا بيد ان يركا غلمتا تغديلو صبو تزاريون اوكي كمزه حمزه اوكي هر اي منشن كايده نقفة برسيلين دقيمة منسين كايدي نقفة برسيلين اوكي هما مسماشين دي غزارة وانا من مسمني كتي ايه قلنو دو هرهي بار معاس ساعات كنزي قده بناتهم قطرة يخانقو ابتز دي كسولي خان على ديشي قلن مليم قطرة بناتهم رولس بناتهم قطرة بناتهم قلن اب شورت نوتيس كام نقول له هراء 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 إنا ودادينا لا تعطيفهم قلمتها ديش دكي سيبهان learn how to respect your fellow citizen then come back again and come talk to me respect كي تمهارنا زي قاتاتنا حان تهاجر نكبابر فنقول إنا خنقولونا نقيرينا سمينا قلنا مع السلامة قطرة قلمنا cancel قيريو وسمو أبتاع زيرو ساعات أليمين مالك ما قصحتنا هيتا disrespect زقابرا مالك نقفة برز بحال سمي لنا هيتا agency وينا هيتا ميديا سمي سمون يسمع يا بغاما يا غطعين شو دويلهم دويلهم بطيل الله شعال learn how to respect your fellow citizen زيامن تقود لنا بزيه تارستات نافن أي وداني ها بزحيو أي وداني ها بزح فنسر حلو مزقبع نقرات الله حلو أبتر كمركي نحلو فوق جينا شعيو إذا ودي دويلو زقر من مالتي نايز حسد أو شاكي هوين أنا شعيو ميدياتات ناتو تشكي قبرون إيروس كرعيل لي قليلو كاميرا قليل أجاس قبرلو يعني خفت الليل وستريم يارد خفيت الليل تتشتي قبراني رو تحداش ميداشون صبا قالو دمسي قلق لي ريونيري اوز دايركت قلق قبراني دهريو تمالخ بيلا نيرو انترفي قلق مالي ولن كنت امتا انترفي وقت ما لبنا أخفى بريس قلنا منه السخانة ياش ما أعرف واحد أي فلتان يعني خلتين يعني أبتنا تاخد تقول كلاب هاوس هنا سلم نيرو I don't take part of يوم لت فما نام سقيرهم قلنا منه عبود أكتيفيست عبود قلنا الكاغر ينيرو وا زودي تأجست غيرنا مسوي دانا تمالها بيلا نيرو انترفيلن مستي نافا برز غوركم بيلا بتعمي بيلا بيلا نير ود سم فيديو يعني تاين تاين مجاملة تاين مبالة يتردى منان I caught you lying أنا بعلي زراغو مالت ناتي خاب involves غبرا نجتاتي مالت بزي قد كنان سعيز تزارب صغيلة مالت نبعلي حافيرو وتمزنا يريد شي بالتوك تبلغ الله هون سدد الليلة كاسكي تي لينك سيلنا اي بالتوك يغا سيريد كال سو سددونا يتخيلنا هون ساقاماتني ركا يفلت هذا نحادة توارا زيلو نو
زين السغاي تمثال زياخ عباي تقلم زلاتنا نيترا زين السغاي ممثال نو نبسغاي ممثال هاي تفلتن نو بروبلم تروح تفلتن مهار حدا نكاب حدا يشوف الرئيق المتات نو سال سيت فولت صراحة سئل سيد كالي مالتي كل التسئل لها سيد كالي جولاي 7 عامي مالتي فولتي 2023 ساعة حادة اسران حادة اي ام مالتي بانا باهم سلسة ساعة ديفرنس على لوكاليف تنايل لك ناي سعودية لوغي انجل متات قلل واي سيد كالي اي دون stupidity يعني ملكتنا النايم ما تكون قدام قال خاوز خفة جولاي 10 لحر سلسة معلتي تيا فرايدي نيرا جولاي 10 ماندي نيرا ساعة كلتن إسران شعاتن ايام ليت مالتي ناي أنت قوان استيتي لا بخيت مالتي سما بزي قدس أنا نقر قوانون ناي تفلتني هذا قدام لمن تاي سرير قال لي جزء له يا ما حد ساعتين على تنالو على أختي ولا زي تغيب نقل أنت هاي زبط زبط أكاني راني قال لتن يعني لا بغيت واي أنت خاف قبر سرير قال لي تيم واي هاي ملكتني أنا أقول له ترى خبرنا مساهم تميديا قال لي داسي رابعي تفولت ما تعرفش يا مالتي خلاص كلنا ناتو تسقي مش حاجة خلاص مبار ندابلنا زخونا لقرت سميقة أني كونكم يلقى غانا بس غان كرمينيت غير كمالت لعنة stupidity يعني رد علينا زخونا لقرت سميقة عبدات أني كونكم هاي مالتي تبرج كيف فتر قال هذا بزوع بزوع تزار من يركاي فلتك السنة فلتك كويس متان زم سمير يا دان قاشاي تقول فون حدي تقول فون إنه بعلقهم أنا نحدي تحب له أنا نحدي قال متى تان تقولون دار له هيدس يعني حدا خاب حدا ده حيش كنس حيشوف الرئيس ده اللي من تعبانه هذا إنه we have complexity لنا تجمعت لنا يعني. حد خاب حد يشوف الرأي حدنا حد يورا زين كلهم حد كلهم فتحهم زقرن زقرن باريات زقرن أب حد يسوي كن دزع عيلة نزن صبارة أطفال نسي we are failing مع ذاتي هذا society كل تسأل استغمزة اليوم أربعة تحمشت أنت اليوم خنديخ بكل خير من تالتي بزح يزارون يرون كاو كاو إلى توم سلز ملو سكول إرترانو تايت عاكون كدع قلمة هات أي تبول آه برد كادر يوها ماتي خابز حركة تايت قبر اللي أخو ميز بلو هاي أسد أب أخا تودع تودع disrespect قبر اللي disrespect قبر اللي تايدغ قبر اللي إذا خبرنا خايا خبرهم معليك انت غدادي مي أي تصدفو أي دفو بوليتيكان خلينا سحب جيجا اللي يزامن عن بعد قل حدا ما تصير تراه ما يخلق إن قل ملا كت حفر يزق باك كان يرسل مش كت خوري نمن تاي خمزي تبلم نمن تاي نزيم حان سابت وقاشش نزيم حان سابت نعه قل ملا جهاد تبي عليك الله يا أخ بتعمي يعني قريب نتي نات كامين تالت تتون معلو أجريسيف ما يتسألائي توني غير كان جلقت قد ندا بالك يعني أبزي عمت مولو يعني أنت كامي تشاقير كامي تياس جهاد يلقى قد تتعرف هاي تحفر يا أخي you are so stupid بتعمي قن تارجيت ناتي أو زيادة سلزنا ورنا يقرف ما لالس نيرة يما لالس يما لالس تابريج قلنا ندا بالنا خندي
كدعت له قلت خنديت ودات وتوالدي بكاون حتتنا خمزي هذا مالتي باك جراوند سكرا ديل نو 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 الكا مليسكا قلت من تاهم تفرحوا واي هاي تفرحوا تفرحي بالكان يا ريت راهو خما تفرحي بالك مسلم يهون كريستيان تفرحي بالك اغرب كاف تفكروا قطع بالك هات حزي زي لك This is unity نقول له مالتي زعب لي لوزي ترايو زي تفاتي وزيلك كندي مرافقين كندي روكيتاتي نيرو واي لمن تاي تشنا افكال ديز زي تغور نفسها سؤال ابصدك تشالنج نغورو هنا سير ريسيرش غيرو يعني انا بزح بزعبا نفسي زاروني بين ما قدامه كيف اللي ناتك حتتا تايكون نسي ريسيرش غيرو قصنا افتنا افتغون اكزام مالت كاب كلاس كي جي تو يونيفرسيتي اكزام كيس انا اخوي اذا تغير مك زون اكزام كيس انا اخوي اذا كم هو اللغة top of my class this is gift from Allah داخلتنا على اللي أخذ نيشان أولى حتى تتمتها وهي أنا مع ساتيا مع ساتيا دائما سلك هذا كلام فارغ قدامي قدامي يزود سنين كل جزام ونسان عارف نعايز فلت ما نوت حتى تغيره number one on my class straight مالتي أنت إذا أنت آتي خلاص أي سنة أنا يدعو مني أبز حدرك حدرك حدير إجزامي أت this is me بز أي دري كاني نعاقين أقرأ من قدها تفلت إلي ريسيرش غير ميم زي ما تقوله قال بزي زي فلت حتى خلنا نتعلو قال لك تشالنج غير قبرني زي فتن قاعد نقرأ لك سك تشالنج غير قبر كان challenge saga aji ay tara qabal time mo challenge saga priyal time mo nahna yaani khamsa hita tarna al kaz tsarahu galama ti background khamsa jayna si buzh zay tamarallo agul gulot binishtesh sedede aqwaritu zmetet aqwaritu agul gulot zkhade edel zay rkhabe abti high school kay wede est sedede gal buzh من نسيات قيلة أبكر ميهم خمس خمس عيب لني أدو توب دعوة تمرتي بدعبا قيلة أبزي ساتي يعني لأول مرة زيزار أقول له زلو خمالي أبزي ميلياتها باكراوند عبدو مانيو تمرتي دحرة بايتا قيلة سلة تقولون أبزي بزاتي بزاتي بزي يوم أدو دي خبدن مالت سيتي سميعتاتنا من نسي قيلة تناتي ايج ادل زي رغبة تحلو يعني خمسة زيت هاتك صغيرة يدل له كل جزء نو نو بعد قليل كا بروفيشنال يدل قلت عم ده وارسون سافرت من قبل كا سوي غنا أربع دقيقة كتب معراري يعني تطوب بيل كان أربع دقيقة كتب معراري مفرحتي حد زت صاروا عم تي واي زخل له واي معرهم زي قرحنت لك واي أجندانا حنت يا هلا ترى دينا هو لا تنا واي تغير حنت خاغة جهاد كايل كان هاي جوا من تاهم تفر أي تفرح أقرأ مين ده والكان المسلم يتابع عند ده والكاغي يغات مدرني يركب تي ره عالم صبا مهانا هجي أبزت تماليس كابي أب مرة بيها خطر يوزي هجي تور عارجو كابي يزبوك نام مرة أبتا شوف الدنيا ضيقة يعني أبتان هاتكا ستوديا قبر كمات أكازي قبر ملس مالتي تام ربي تبان ورد شوف تأجرشت مقبار تخابا بير كام خاد مس بتسعي كام تحيت انت إلو خاباها نعو مسين كام خاد نسرح خا عاوت ينبر لعلي خطبول صو خطئزز نحادة نحادة يعني زي قبر زي تقبر خطبول كم قول عانا حادة نو أي غيدة كان ما أنم ما أنم أي تصورك حادة نحادة أي تصورني خمتا تخابا بير كاي أفكير كاي
نعو مسيلكا السلع لخان تخوينخا تمساسيلكا مسؤو كتمهار مثلا قومي الدنيا بسياسة يعني كعسو بموسى علم بسياسة قلنا بنيرنا أخوته تنيجر اسكلنا سياسة يعني تابتيس سيكولوجينا يدك سوات كتفلت لك how to live with your يعني environment مستسب ناس كابو غمي كتفلت لك جلازي تي سب كفلتو مسل ونس نزلو بخومو زم صحوها مزحات سواتون سمكا خمزة خمزة من منتاي زيت الزارة وقلعي من الميرا لحال لو مصباح اللابن على غاتب كشكا خازيا أبياتنا أنت الزجهاد دو كلو جيراز خيع بيوم دو طيميوم مدو يبال يبال واي تحادة بقل لنا خلينا نخاف كنا نحاتو نحادة سب لأن بين هذه ليت كاتبها هالي أخ ما مشكلة صدر أخي دقها تميم أبو جبسي أبو جيلة جيلة زيد إثيك سناتكم كنت مهروت خند كندا بوي تقوم سواي غصاد يعني هذا حوار ود حوار أرض قبل يوئل 10 years 15 years هلخ بهالنا دي خوم تأودينس كأهم موال جميل يزيد ناخذ مهرون ندير لنا زي جينيريشن ناتنا اوريدي كونفيوز كوين زولو ميليسكا يعني خابسنا مكبر وصاي تصرف انقلن كم مفتاح يخو مسلو مخنياتو زست على لغتا تصبروا مالي تبي تصرف انقلن تواردو دكو دو قلد اي قال قول كندو حنصاب ناب قلت الساقر حنصاب من ان تعد الحنصاب يعني تمالي بحنصاب نورنا هاقراغاني انا مكيتنا اجي خافح فح خطأتونا ندهريتك تملسلنا أمزح إلى زرافتات كتنقع يزقبا كاري يعني دحرية تمل سنة الله تزهان صناعي تستهار من على استقاط كذن على بزن بزن مالتي بتي هقدف إلى هنا زيم تعلمات هقدف بزي بخل تسلستين أكو تقاط كتر قل تاز حزنا على ما تحد بس وقت نغفر الله إن لا نخيت صحيح نمبر تقربونه هو الصوم يعني اللخ حسدنا تنقل كده يعني إرتري هذانا هذا نقعت هيز نقرك هذانا هذا بوكو واي بولي تخرج السود حنكو ينخرج تيجي غشيم مالتي come on guys بيتي خمس تي عبي صغى عبي عليه تعرف حد تب بقول له دليلك أبو الأبوهم تاجر يعني أبوسي every time كل على ود أبوه يعني واي هذا دوكو قالت فيه نا سولو ميديا دوكو تأميامه ويوتيوب يبل حاجة This is يعني we are failing يعني دقاقي مزارة وزن لخو إتيكس يلن يعني إتيكس زي بلو حبرك سبكا يونيتك قبر عيكل هاقر كأكا عيكل سلزيز الحمامات نعدنا خياتو قلب لنا بلزلنا زود دزيني نحنا خم أفريكا خم 16th century نبرا لنا زبرنا زيتات every تحت بلو aspect of our life كومي every angle كومي every topic تساقمات لنا محبر عيوان بوليتيكاوي قلمتات big problems بانس عارو هزبير اترا كفيو تشوكينو ديمقراسي دو قلب سمون شكت يخفى أيوة يقول على لقى بسلام ينبر له تخابير يا أخ على لقى الأطيش يعني نفاسنا يزبد جزب لا يلكي يزبل زفرع استيجنا بس إحنا زلنا يعني هذا نهاد ميداتات بصبوت تكمل يا أخ بقالت تكمل بوزيتيف تمت حسابات سنه تشالنج له قالوا بلا تو توبيك ترايم ده نقولوا نا يا دو تحتو قلم تاع دونو اما يزبط سغا حجي زي فلطه توينه قلت فلطه توينه غمز ميبي 99.9 قال عقابي ملسي يبي لي زعم من انا
تشالنج دو زيوم دو غلد زيوم دو خسمي زيوم دو غليلكا زي سمنان سمنان بزن بزن يعني بزح تشالنج حالي فينا شلست عملت قلنا هاجرنا يعني تنكفوا جلدكم قالوا هاجر تنكفوا يا ذا ناتنا زربا إريترام كما هم كاي تتصادف that's it so زي مثل ما يجيهم قداي نقول لهم كا نتيم نقيفيمي سم لبابا قلا قلا زي حدا لحدا مبال إزيتاتهم قدفوا نعمون تزاري بيمي ناتيقن نايب علي involvement سلازي نبرني بزح نعزبو بزح فاولاتهم سرح الصغير ردهم تاي بخمي جميرون أني ردان يعني يقول ناتو قدائم عواتهم زبالاشو بديتهم عزب قالو طعياتي هالو تاشو ما دلو عب مرب زلو قل زي نتصر تاشو مون سلازي نبرن زير يوم عبتنا يمرب قدائم تغطى تلتي ويت سابسكرايبرز مثلني بفزحات إذا قدائي زيادة نعمل ملكة مالتي ويا ابنائي حدرت نبرو هناك تي قبر مالسي بغلتي يوم سدي دمو كاب حد النتن كاب قبل المالتي زي مثل ناتيز نبرو نتعزبتي أفزو قدائي أفزو قد زي مثل سو أكام زعينة زرواتات كتغطب دهري يجي أحلاف النت كينا حتكا جهاد قلنا مليلك عبد الليتكا مخاريا لن تنقبل خمزة عين الزرواتات زنتسق نحاد حورة تسب ديمونايز قبر نحاد قلمتات تتقيمك أمسيلك قل زي خمزة عين الزرواتات تولريتا ينقبرنا دهر الجمالتي مهناتو بخمزة عين الزتكم زي تكم زروا يوات شبي تفزو اللومو اقرم انقدي سنسرعات بيركا تاقود داي تاقاتو لتا شانلكا ختم عبلا ختم بلا قلة فتن يعني حدا حدا تاق قلة متات بعلقة من صباي يكون صار فترة ياهم تمر روز الدقن زياقة عبا بالنت مالت عبيتها كلهم ود قلة أدقي ود ما عارف إيش مجرات أميمة في حدا زيد اللي جرباتات زي خوينا أبزينا وريقنا زلنا anyway نايزو ودي زي مثل